سبحان الله تعالى الله تعالى الله بابا صاحب
بين كلمة حق لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. دوست مسلم جیس دل بھی دوست یا گیا سن مصطفی سن آگے سن آگے تک ترجی ورد درود کا بند درود کا دوست مسلم جیس جا گیا سن مصطفی سن آگے سن آگے تک ترجی ورد درود کا بند روز دی پانچ پرتن کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ سن آگے تک ترجی ورد درود کا بند درود کا پانچ تاس روز روح چھ زندہ کرن روز کھین دیون تو تا انسان حیوان یوت کال نو روح روشن گس اس وسائل تعلیم دے ونان بڑھ گئے مسلم کے ماں سپور کا سن تفاضل